مارکا، ہݨ میݙی ڳالھ ٻئی ہے۔ میݙا کیس وکیل لڑدے پئن۔ وݙی ڳالھ اے ہے، ساݙی قوم دا پاوا ملک منظور ڄوتا، جیڑھا میݙے ݙاݙے دا ناں شریک ہے، اوندا پتر چاچو آصف کامران ڄوتا میکوں خود فون کیتا ہے۔ میکوں آکھسی جیڑھلے تیکوں بلڈ ضرورت ہووے، میں حاضر ہاں، میکوں فون کر ݙیویں۔ بس میݙا انہاں ڳالھیں توں دل خوش تھیندا ہے، ہاں ٹھر ویندا ہے۔ رشتے دارو، میں تہاکن ٻیا کجھ نہ منگدا۔ بس میکوں خون دی بھیک چاہیدی ہے، ٻئی چیز کوئی نی چاہیدی۔ جیڑھلے فون کیتا سی، میݙا دل خوش تھی ڳئے۔ ملک آصف کامران ڄوتا صاحب، آپ کی اس آفر پر ملک اویس دل کی اتھاہ گہرائیوں سے آپ کا شکریہ۔